لاڙڪاڻي ۾ شهيد بينظير ڀٽو پريس ڪلب ۾ 2024 جي اليڪشن ٿي گذري، جنهن ۾ نوان عهدا ۽ ميمبرشپ ڏني وئي. شهيد بينظير ڀٽو پريس ڪلب جو صدر محمد نواز عمراڻي، سينئر نائب صدر محمد ايوب سومرو، نائب صدر ون عبدالخالق جاگراڻي، نائب صدر Sahil Lund, general secretary Mashooq Ali Khoso, deputy general secretary Sarfraz Saleem Phulpoto, information secretary Abdul Majeed Odhano, finance secretary Muhammad Bakhsh Umrani ۽ executive committee جو chairman A Hameed Shaikh, Saeed Noor Wagan, Muhammad Suleman Memon, joint secretary Adeel Jarwar ۽ نون ميمبرن ۾ فدا حسين شيخ، برڪت جسڪاڻي، مجتبيٰ جتوئي، شيراز احمد شيخ، اجيت ڪمار باشاڻي، دلمراد کوسو، عبدالحفيظ ميراڻي ميمبر چونڊيا ويا. ان موقعي تي شهيد ڀٽو پارٽي جي صدر لياقت علي عمراڻي، نائب صدر سيد رستم علي شاهه، رابطا سٽي سيڪريٽري صدرالدين بليدي، واجد علي ڀنگر، سعيد احمد سيال، بابو عباس ۽ سينئر صحافي محمود انور ابڙو، وسيم احمد جاگراڻي، نعمان عباس ۽ امجد ميمڻ نون عهديدارن ۽ ميمبرن کي گلن جا هار پارائي مبارڪون ڏنيون ۽ چوڻ هيو ته هي قلمڪار غريب مظلومن ۽ ظلمن خلاف آواز اٿاري ايوانن تاڻي پهچائڻ ۾ اهم ڪردار ادا ڪن ٿا.